بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مئے مرچیگیں مراگش وشی سہب ءَ۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجاہ بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ، در ملک ءَ، ہمایانی ہوار وش بہ باتاں، خوش وش ءُ گرنچ بہ باتاں۔ گل چاروکاں، شما ہر وہد ءَ گل ءُ شاداب بہ باتے، کدی گم مگنداتے۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نوداں نشنز۔ ہما مردم کہ نادراہاں، اللہ پاک آیاں زوت ءَ صحت تندرستی نصیب بکن۔ ہما مردم کہ جیڑہانی دیمپانی کنگی آں، اللہ پاک آیانی جیڑہاں زوت ءَ ہلاس بکن۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گل چاروکانی یک رندے پدا وشی سہب ءِ وشی سلام۔ انچو کہ شما زانتاں، ما شمئے میزبان ہما بلوچ مرچی حاضر آں گوں یک نوکیں ٹاپکے وتی ہاسیں گیسٹ ءِ گوما۔ گل چاروکاں، سجنا چہ پہلا جستی ما یک چیزے ءَ چہ ما باز جستی مگوشاں کہ دل رنجاں اور منا آ چیز باز غلط لگے، باز۔ اگاں موشا کہ زیکی منا جستی یک مردمے ءَ جستی یک لنکے شیئر کتگا جو ما ٹک ٹاک ءِ یک ویڈیوے گیا، شرے۔ گڑا ما آ چارت جستی یک زالبولے ویڈیوے گیا جو آ شتا یک جاگہے ءَ انٹرویو دیگے واسطہ۔ گڑا آئی ویڈیو ءِ تہا آ ما ہما پیم ءَ گپ جنگے۔ شرے، آ ہرچ پیم گپ جنگے نا۔ نی آئی مگوشا کہ مئے ادا نشتگی، کراچی ءِ تہا نشتگی، کراچی مردمانی بلوچی آ وڑے بلوچی نہ یا۔ سجنا چہ پہلا گپ اشی کہ مئے چاگردی بھی اثر بیتی۔ اگاں یک مردمے لیاری ءَ نشتہ، آئی لیاری ءِ جو استی، آئی پرننسیشن ہما پیم بئی، آئی تلفظ، آئی الفاظ، یکی گولیمار ءَ نشتہ، یکی ملیر ءَ نشتہ، نی مردم ہمودے الفاظ زیری اڈاپٹ کن۔ شرے۔ آئی بعد جو استی، اگاں شما بچارے، آ زالبولے، یک ڈاکٹرے، یک جاگہے شتا، آ وتی جو استی ایکسپیرینس شمئے گوما شیئر کنگے۔ شما آئی ویڈیو ءَ لگینے، آئی بعد آئی سرا میمز جو استی کریٹ کنگے تا۔ شرے۔ اور ہما مردماں آئی سرا میم بنیتا وتی جو استی فیس ءَ شو نہ کنگے۔ کلی آئی وائس پیداکے، پہلا زالبولے ویڈیو کئے، پدا آئی بعد آئی وائس کئے، سجی ویڈیو بلیک کئے، آئی بعد جو استی آ زالبولے ویڈیو کئیتی، پدا آئی بعد جو استی آ گپ جنگی۔ سجنا چہ پہلا گپ آئی گپ جا کہ آ زالبول جو استی انگلش اردو مکس کنگے، یک کاکٹیل بلوچی ہمائی تا گپ جنگی جو آئی وت نام داتئی بلوچی، ہما مردم جو آئی میم کریٹ کتا۔ شرے۔ آئی بعد جو ہما مردم آئی سرا میم کریٹ کنگے، آئی وتی بلوچی بھی اردو اور انگلش آئی تا مکس آ۔ آ جب آ زالبولے مسٹیک ءَ کشگیں، آئی غلطی ءَ کشگیں کہ آئی چے گوشتا، آئی چے نہ گوشتا۔ اور جب آئی روسٹ کنگیں، آئی توکا وت گوشگیں کہ 10 ءَ چے 25%، سجنا چہ پہلا 25 و بلوچی کوئی الفاظ نیستی، 25 گوشنتی۔ دومی پرسنٹ، پرسنٹ آرا درصد گوشاں۔ جب تئی وتی جندے بلوچی شر نیاں، گڑا ترا کوئی حق نہ بنی کہ تو دگری آرا بگوش۔ شرے۔ اگاں بلوچی شر بھی نیاں، ہچ بھی نیاں، سجنا چہ پہلے اشی کہ مئے کسی رائٹ نہ بنی کہ ما کسی چیزے بوچیں، آ بھی سوشل میڈیا پلیٹ فارم سرا۔ سجنا چہ پہلے مئے وتی زالبول چیا دیما در نیائیگی آں؟ مئے وتی غلطی ایں۔ ما وت بلوچ یک دومی پشت ایں۔ اگاں کسے شریں کار کنگے، ما آئی شریں کارے سرا اپریشیٹ نہ کنیں، بلے آ شریں کارے توکا آئی مئے یک غلطی یے پٹے اور ہما غلطی یے سرا آئی سرا میمز کریٹ کنیں، آئی را بازیں چے گوشنتی، ہبر گوشی۔ اور جو استی ما آئی جو استی شتاں ما پورے پیج وزٹ کو، ہمیں ٹک ٹاک I D وغیرہ ما وزٹ کو تو چارتاں۔ آئی ءَ کوئی بھی یک شریں ویڈیوے بلوچانی واسطہ یا بلوچانی دیمروی واسطہ، بلوچی یوتھ واسطہ کوئی بھی ہچ بھی یک ویڈیوے اپلوڈ نہ کتا سوائے آئینا غلط گوشگے۔ تو یک سوشل میڈیا پلیٹ فارم سرا چے کنگے؟ بلوچ ءَ بدنام کنگ ءَ۔ چلو، آ وتی ویڈیوز اپلوڈ کنگ ءَ آں، آیانی مسئلہ، آیانی اردو شر نیاں، بلوچی شر نیاں، آ ہرچی کنگ ءَ آں، بلے آ وتی کلچر ءَ پریزنٹ و کنگ ءَ آں۔ آ یک ڈاکٹرے، آ یک سنگرے، وتی کلچر ءَ پریزنٹ کنگ ءَ نہ کہ مئے اے ڈیزگنیشن ایں، مئے توکا اے ٹیلنٹ ماں، مئے توکا ہنر مانی۔ تو ہمشانی غلطیاں کارگ ءَ جو استی ٹک ٹاک ءِ سرا اور آیانی میمز بنینگ ءَ تو اے گوشگ ءَ کہ فلانی، فلانی، فلانی بلوچ چونے، بلوچ چونے۔ سجنا چہ پہلے من گوشاں کہ بلوچ اے نہیں کہ آ دگرے کفن ءِ توکے داگا بچارے۔ مردم سجنا چہ پہلا وتی کفن ءَ بچارے کہ منی کفن ءِ توکا چچو داگاں، من چیا دگہ یکے کفن ءِ سرا یک مگسکے ما آئی مگسکا گوشی کہ تئی مطلب کفن سرے مگسکے بلی تی وتی کفن توکا ساہ بچو درستی چیز مانا۔ مئے کوئی رائٹ نہ بنی، ما کسی ءَ کسی ءِ برائی بکنیں۔ ما گوشاں کہ معاشرہ ءِ توکا انچو برائی پھیلتا، انچو برائی پھیلتا، اگہ یک مردمے شریں کارے کنگے گڑا ما چیا آئی اپریشیٹ مکنیں؟ چیا ما اے چیا گوشیں کہ برات برات ءِ گوما جنگے، گوار گوار ءِ گوما جنگے؟ چیا مئے دماغ ءِ توکا ہمینچو نیگیٹیویٹی پر بیتا کہ ما شریں چیز سوچیت ہی نہ کنگے؟ یک پروگرامے تہا، یک پروگرامے بیتی، یک پروگرامے تہا مارا انچو میسج ملی، بلے ما میسج سا نزیریں۔ آئی یک پروگرامے مول و مراد چے بیتی، پروگرامے مقصد چے بیتی کہ یک چیزی بابت سرپدی دئے۔ اگہ یک چے گوشنتی مردم شریں کارے کنگے، ما آئی دلبڈی بکنیں۔ شما ہمائی توکا چی چیز کشتا اور آیانی مسٹیک ءَ گوشتا کہ تو فلانا نئے، تو گمانا نئے، تو گمانا نئے۔ سجنا چہ پہلے ما گوشاں کہ تو کئے؟ یک مردمے مذاق بنینوک۔ تو وتی پہچان چیا چہ کنینگے؟ سجنا چہ پہلے ما گوشاں کہ تو وتی پہچان بھی نہ کنینگے، تو وتی شکل تک چیر داتا، کلی تی یک آوازے پیدا کہ منی گپ باز دراجکش روتی اور ما کلی ہما مردم ٹارگٹ نہ کنی، پہ میں بازیں مردم ہستاں۔ ما گوشاں کہ مئے بلوچ قوم باز ٹیلنٹڈ ایں، ما وتی بلوچ قوم ءِ ٹیلنٹ ءَ، آئی ءِ جو استی شریں کار ءَ، آئی ءِ ہنر ءَ، جو آئی ءَ یک جہدے کتا، آئی ءَ دیما بیاریں اور بجائے دگہ کسی ءِ ما برائی کنگا۔ جب اللہ پاک یک چیزے سرا پردہ دئیگے تو چیا آئی پردے ءَ پاش کنگے؟ کس بھی انسان پرفیکٹلی نہ بنتا۔ یک مردمے توکا اگر یک صلاحیتے ہستی، گڑا یک خرابی بھی ہستی۔ مارا لوٹی کہ ما یہ چیر بدیں، بجائے کہ یہ درا کنگے اور پورے دنیا ءَ ما بگوشی کہ ایشی ءَ ایشی ءَ ای کتا۔ مئے ہمے حرکتانی وجہ ءَ چی مئے بلوچ زالبول دیما در نیایگیاں کہ اگاں ما بیایاں، اگاں منی آواز شری، من یک سوتے بجناں یا جو استی منی یک دستکاری یے، من ایشی ءَ دیما جو استی پریزنٹ بکناں، وتی بلوچستان ءَ دیما پریزنٹ بکناں، من یک چیزے بکناں، اگر آئی ءَ کوئی بھی مسٹیک بیتی شما آئی سر میم بنینتاں۔ اے چیز باز غلطی اور ما باز دلرنج اے پیمیں مردم ءَ چہ جو آ اے پیمیں کار کنگیاں۔ مرچی اولی رندا ما وتی مراگش توکا اے بابت ءَ گپ کنگیاں، آ بھی ہچو دلرنجی ءَ چہ۔ ما پہلا بھی اے چیزے سرا گپ کتا، ریکویسٹ کتا مردمانا کہ مکنتاں، مکنتاں۔ انوں ما باز گوشاں کہ دلگرانی ءَ چہ اے بابت ءَ گپ کنگیاں کہ باز غلطی۔ شما کدی ہمے چیز وتی سر ءَ سوچتا کہ تو یکی جاگہ ءَ بہ بے اور کسی تئی چو برائی ءَ بہ کتر چے لگی؟ اب یک سوشل میڈیا پلیٹ فارم ءِ سرا کہ اودا چہ چیز یک رندے وائرل بیت گڑا بیت اور اودا چہ پدا ڈیلیٹ بیت نہ کت، تو کئی کئی کرا چو ڈیلیٹ کت کنے۔ اے دنیا فانی، جو اصلی دنیا ءِ، مئے حقیقی دنیا ءِ نا، آ برزے۔ اودا درسانی حساب کتاب بئی، شترے کہ ادا ما ہما کار کنگے واسطہ اتکگی ہمائی بکنی اور دگرا ہچ ما گوشی۔ اور پازیٹیوٹی ما گوشاں کہ شنگ بکنی ما، بجائے کہ ما نیگیٹیو روگ ءِ چکرا۔ بلے چاروکاں، چے گوشنتی، اگر کسی ءَ را منی گپ برا لگتگاں، گڑا آئی ءَ ما معذرت بھی کناں، بلے شما ما زاناں کہ منی گوما اتاں، چیا کہ ما کوئی غلطیں گپ نہ کتا اور ما وتی ہرچ الفاظ ءَ چی، ہرچ گپ ءَ چہ سہمتاں کہ ما چے گوشتا، چے نہ گوشتا۔ اور انچی ہی چے گوشنتی کہ مردم ءَ چہ مردم در کایاں، انچی گوٹا چہ مردم در کایاں، انچی علاقے چہ مردم در کایاں کہ اودا چہ شریں کار کنگی آں۔ مئے وتی ہی مردمانی واسطہ شریں کار کنگی آں۔ اے دور ءِ توکا ما گوشاں کہ مردم نیگیٹیو سوچگے علاوہ ہچ نہ کنگی، بلے ہمے ہی دور ءِ توکا مردم در آئیگی دگرانی واسطہ سوچگے واسطہ۔ کہ اگاں مئے بلوچ قوم ءِ توکا چے گوشنتی یک چیزے ہستی یا منی وتی دمگ ءِ توکا مردم پریشان آں، منا وتی چے گوشنتی یوتھ چون دیما برگی اے، ہمے درسیں بابتا مردم کار کنگے آں۔ شما ہمایانی دلبڈی بکنتا نا۔ ہمے واسطہ گڑا مرچی کہ مراگش ءِ توکا ما توار کتا، مئے مرچی کہ گیسٹ غلام مصطفی بلوچ، آئی وش اتک کنیں مرچی کہ مراگش ءِ توکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے جوڑے، وشے، طبیعتی وشے؟ شکر مالک کرمے۔ ما گوشاں کہ ما وتی پروگرام باز دلرنجی ءَ چہ مرچی چے گوشنتی پروگرام ءَ بندات کتگ، چہ کہ ما باز ڈس ہارٹ آں اے پیمیں چیزا چی۔ ما گوشاں کہ مئے جو استی یوتھ مئے دیما نشتہ، اے پیمیں مردمانی ما دلبڈی بکنی، بجائے کہ آئین ما مسٹیک کشی۔ نہ، اے ہرچ کارے تو شری ءَ پہ کنے، وتی قوم واسطہ، وتی یوتھ ءَ انگیج کنگ واسطہ، چو اگر 90% ترا شریں مردم گوں، 10%، 5% چوشیں مردم در کایاں کہ ترا استیں ڈسٹرب کناں، ترا تئی وتی کار ءَ کنگ ءَ نئیلاں۔ گڑا باید ہے کہ ہما جو مردم کار ءَ کنگ ءَ، آ چوشیں چیز ءَ اگنور بکنتے۔ بالکل۔ اگنور کنے دیما کار ہلی، اگنور نہ کنے گڑا تو وت ڈپریشن ءِ شکار بے کہ چیا منی گوما اے وڑ بیگ ءَ۔ گڑا ہرچ مردمے، منی گوہار بہ باں، منی برات بہ باں، سوشلی اے کار ءَ کنگ لوٹنگیں، وتی ٹیلنٹ ءَ دیما آرگ لوٹنگیں، یوتھ ءَ انگیج کنگ لوٹیں، یوتھ ءَ پہ شریں راہ ءِ نیما برگ لوٹنگیں، معاشرے برائیاں چہ بچائینگ لوٹنگیں، اے کار اگر کنگ لوٹنگیں، من گوشاں سجنا چہ پہلا وتارا مضبوط بکنتیں۔ بالکل۔ صحیح۔ اور چوشیں اے پپٹس کائیں، اشاں چہ استیں اگنور بکنتیں اور وتی یک ہما جو گول ایں، وتی ہما جو مقصد ایں، آ مقصد دیما بوان۔ بالکل۔ سجنا چہ پہلا تو منا کمو وتی اور وتی آرگنائزیشن بابت۔ من نام غلام مصطفی ایں، من سدی گوٹھ یوتھ الائنس ءِ فاؤنڈر اینڈ پریزیڈنٹ آں۔ سدی گوٹھ یوتھ الائنس بنائینگ ءِ مقصد اش ایں کہ یوتھ ءَ یک جاگہ کنگ اور یک پلیٹ فارم ءَ پرووائیڈ کنگ اور آ پلیٹ فارم ءِ ذریعہ کار کنگ، معاشرے بحالی واسطہ کار کنگ، معاشرے وتی یوتھ ءَ انگیج کنگ تاکہ آ معاشرے دگہ برائیاں چہ بہ بچی۔ بالکل۔ سدی گوٹھ یوتھ الائنس ءِ جو بنیاد ایں آ 2019 ءِ گیں۔ 2019 ءَ چونکہ ما اسٹوڈنٹ بیتیں، ما وت 18، 19 سال اسٹوڈنٹ بیتیں۔ منی ایجوکیشن بینظیر بھٹو شہید یونیورسٹی ءَ چہ۔ میں اسٹوڈنٹ بیتگیں اور میں جو منی جو سنگتاں، منی کسانی سنگتاں، ما اور تور بیتگیں۔ ما چیزے انچیں ٹیم اتکا جو مارا ایمرجنسی ٹیم ءَ بازیں مسئلہ و مسائل میں شکار بیتگیں، تو ما سوچتا کہ چتو ما اشاں حل بکنیں۔ بالکل۔ چتو ما اشاں استیں ایزیلی استیں، کمفرٹیبلی استیں، وتی یوتھ واسطہ، وتی مردمانی واسطہ اشاں استیں دیما بیاریں تاکہ آیاں مشکلات دیما مئے۔ تو ما پہلا جو اے چیزے مارا احساس بیت کہ مارا یک شریں بلڈ بینکنگ سسٹم ءِ ضرورت ہے۔ گڑا من بیتگاں، منی جو سنگتاں، امان ایں، امان شمس، شاہجان رفیق ایں، عادل رشید ایں، صغیر احمد ایں، جو میں جو وائس پریزیڈنٹ ایں، صغیر احمد، ڈاکٹر صغیر احمد جو ڈی وی ایم ایں، ڈاکٹر ایں، اور جو میں جنرل سیکرٹری ایں، شاہجان رفیق، جو یک نجی بینک ءَ ہستیں، یک ایریا کوآرڈینیٹر ایں۔ تو ما ہمینچک سنگت ایں، ما اسٹوڈنٹ لائف ءَ چہ وتی اے کار شروع کتا، الحمدللہ مرچی 4 سال بیگ ایں مارا، ما اے کار توک ایں۔ اور ما ہمے گوشاں کہ بازیں ہستیں ما اچھے پروجیکٹ میں اسٹارٹ کتا کہ آ ٹائم ءَ مارا انچو خبر نہ بیتا کہ ایشی اے وڑا رزلٹ کئیت گوں۔ اے وڑا استیں ما انچو ہائی لائٹ بیں، مارا خبر نہ بیتا چیئے مئے کار بیتا کہ ما ایشی استیں، اگر ما بالفرض بلڈ بینکنگ سسٹم الائننگ جو انی تقریباً ملیر توکا واحد سدی گوٹھ یوتھ الائنس جو استیں بلڈ بینکنگ سسٹم الائننگ۔ تو ما وتی علاقے تحت ایشی اسٹارٹ کنگا بیتگیں۔ کہ ما ایشی وتی علاقے تحت اسٹارٹ کنیں، بلے ما چارتا کہ ملیر ءِ بازیں علاقے ہیں ایشی ضرورت ہیں۔ گڑا ما وتی سوشل میڈیا پلیٹ فارم ءَ اتکیں، وتی میسج دیگا کہ سدی گوٹھ یوتھ الائنس وڑیں دگہ ہم علاقے چوشیں الائنس بہ بنا، تاکہ مئے برڈن کم بہ بی۔ جو ما بلڈ بینکنگ سسٹم الائننگ انو تقریباً ملیر، لیاری اور انٹیریئر بلوچستان، سندھ، اے ہر جاگہ چہ مئے ریکویسٹ کائیں اور 2019 ءَ چہ لے کر انی تک ما تقریباً 350 ءَ چہ پلس ما بلڈ ڈونیٹ کتا فری آف کاسٹ۔ اور ہیلتھ کیئر توکا مئے بلڈ بینکنگ سسٹم الائننگ اور ایشی ما اور ما ہیلتھ استے کنسلٹنسی بھی پرووائیڈ کنیں کہ انچیں جو پیشنٹ باں، جو کینسر پیشنٹ باں، تھیلیسیمیا ہے، اپلاسٹک انیمیا ہے، بلڈ کینسر پیشنٹ باں، آیانی ڈائگنوز ءِ رند آیاں خبر کپی کہ بھئی مئے پیشنٹ ءَ اے بیماری ہستیں گوں، نی ما چون کنیں؟ گڑا آیانی واسطہ ما کنسلٹنسی بھی پرووائیڈ کنیں کہ کجام ادارہ ہستاں، کجام گورنمنٹ ہاسپٹلس ہستاں کہ آدا شمارا فری آف کاسٹ میں ٹریٹمنٹ بیتیں گوں، گڑا ما آیاں آنے ما فارورڈ کنیں۔ اور باقی جو تھیلیسیمیا پیشنٹ آیاں، چونکہ ما اے 2 اون ہرچ وڑے لوٹی، 2 اون، 3 اون تھیلیسیمیا پیشنٹ لوٹی، گڑا چوشیں بعض ادارہ ہستاں، این جی اوز ہستاں، ہاسپٹلس ہستاں جو فری آف کاسٹ آیاں بلڈ بھی دنتے گوں اینڈ ٹریٹمنٹ بھی کنتے گوں۔ تو بعض چوشیں کیسز بھی کایاں اور فیمیلانی جو ڈیلیوری کیسز کایاں، سیزر کیسز کایاں، آدا باز جو انو ما، منی خیالا ما جو فیس کنگے سجنا چہ زیادہ جو مارچ ءَ چہ لے کر دسمبر تک جو ما بلڈ داتا، 86 بلڈ ما داتا۔ اچی گیشتر جو بلڈ میں جو ریسیور ہم جو مارا چہ بلڈ ریسیو کتگے، آئی چہ گیشتر استیں سیزر کیسز باں، ڈیلیوری کیسز باں اور آئی رند پتہ ایمرجنسی کیسز باں۔ تو اے حوالے استیں مئے ہیلتھ کیئر پروسیس الائننگ ایں، تو ما بلڈ بینکنگ سسٹم بھی الائننگ ایں اور ہیلتھ کیئر اور کنسلٹنسی بھی سسٹم آن لائن ایں۔ آئی رند پدا دگہ مئے شعبہ ہستیں اسپورٹس ایں، S D Y sports. S D Y sports ءِ تہا ما، جو مئے اسپورٹس سیکرٹری ایں شاہ جان رفیق، جو مئے جنرل سیکرٹری ایں بھی، آ اسپورٹس ءِ چی ءَ چارگ ایں گوں۔ اسپورٹ تہا ما چارت کہ مئے معاشرہ ءِ توکا ٹیلنٹ باز ایں۔ ٹیلنٹ ہچ وڑ بھی کمی نہیں، بلے چونکہ ما وتی مسئلہ و مسائل انچو مصروف ایں کہ ما وقت نہ ملی کہ ما استیں یوتھ سرا کار بکنیں یا آ ٹیلنٹ ءَ دیما پروموٹ بکنیں تاکہ آ دیما در بئے، وتی معاشرہ ءَ، وتی ہما جو علاقہ ءَ، وتی جو زبان ءَ، آئی ءَ دیما پروموٹ بکن، ریپریزنٹ بکن کہ او من اے علاقہ ءَ چہ اتکگاں، اے منی نام ایں، اے منی پیرنٹسانی نام ایں، اے منی کلچر ایں، وتی دیما کلچر ءَ ریپریزنٹ بکن کہ من اے کلچر ءَ چہ در اتکگاں، اتکگاں۔ سو گڑا ما چارت کہ مئے کرا اسپورٹس مینانی کمی نے، مارا صرف آیاں پروموٹ کنی، یک پلیٹ فارم دئیگی۔ اور سدی گوٹ youth alliance, S D Y sports یک پلیٹ فارم بنت۔ اور ما فرسٹ وتی پروجیکٹ سٹارٹ کو سمر کیمپ ءِ حوالے ءَ، جو ما چارت کہ جون جولائی ءَ جو چھٹی باں چکانی، آ چک انگو آنگو ویل آں یا سجی روچ موبائل سرا، جو یک بلائیں بیماری ایں مئے معاشرہ ءِ توکا انی بنگیں۔ ما گوشاں بازیں پیرنٹس اے چیز ءَ سیریسلی بزیراں کہ سجیں روچ ءَ مئے چک موبائل ءَ، فون، بس فون، فون، ٹیب، پی سی، ایشی علاوہ دگہ چیز نیستیں۔ اور ما سمجھیں کہ آ وانگ ءَ آں، بلے وانگ ءِ توکا یک آئینی جو مینٹیلٹی ایں، جو آئینی، آ سک ویک بیگیں۔ آ ویک بیگیں ہمے وجہ کہ جب آ وتی اسکول لائف ءَ چہ پاس آؤٹ باں، جب یونیورسٹی لائف، کالج لائف ءَ کایاں، آ ڈنے مردم ءَ فیس کت نہ کناں۔ چیا آیانی سجیں روچ جو روٹین ایں، آ اسکول، اسکول ٹیوشن، ٹیوشن ءِ رند پدا موبائل فون۔ آیاں ڈنے سوشل لائف ءِ بارے ءَ خبر ہی نہیں کہ سوشل لائف چی ایں، اور آ فیس کنگ آیانی واسطہ باز مشکل بئی۔ گڑا ما گو کہ اے یک پروجیکٹ سٹارٹ کنیں سمر کیمپ ءِ حوالے ءَ، جو آل ملیر ما انوائٹ کتا بیتے، ماشاءاللہ چک مئے ایکسپیکٹیشن بیتے کہ 150 چکانی رجسٹریشن بئی، جبکہ ما سٹارٹ کو ما چارت کہ ملیر ءِ بازیں علاقہ استاں، کلب استاں، جو فٹبال کلب ءَ ماشاءاللہ ملیر توکا بازیں، گراؤنڈ بازیں، جو وت کلب اون کناں وتی گراؤنڈ ءَ۔ گڑا بلے اے کانسپٹ کسی کرا نہ بیتا کہ ما استیں سمر کیمپ ءِ حوالے ءَ کار بکنیں، چکاں انگیج بکنیں اور ٹیلنٹ ءَ دیما پروموٹ بکنیں۔ گڑا ما گوشتاں ما اسٹارٹ اپ زیریں، آئی رند پدا ما دگراں بھی استیں چی کنیں گوں، سجیشن دئے کہ اے کار ءَ کنیں گوں، کہ اے کار اے طریقہ بئی، اے ماڈل ایں، اے اسٹرکچر ایں، اے وڑا کار کنگ بی، اے وڑا ٹیم بنائینگ بی، میڈیا ٹیم یا سجیں اسپورٹس ایں۔ گڑا سمر کیمپ ما اسٹارٹ کو، ما اسپانسر چارت، ماشاءاللہ مارا جو مئے وتی علاقائی جو فاؤنڈیشن ایں، ادارہ ایں، شہید عبداللہ مراد فاؤنڈیشن، جو باز زبردست کار کنگ ایں، سوشل میڈیا آئی پیج ہم ہستیں، بہترین کار کنگ ایں۔ آئی جو چیئرمین ایں، کامران عبداللہ مراد صاحب ایں، فرزند شہید عبداللہ مراد، آ زبردست کار کنگ ایں۔ ما آئی کہ ریکویسٹ بو، آیاں گو ٹھیک ہے، مسئلہ نہیں، شما اسٹارٹ اپ کنے تا، ما شما گوم ایں، چے کہ آیانی بھی کار ہمیشہ آ ہم سوشلی کار کناں، وتی یوتھ ءَ دیما آرگاں، ہیلتھ ءِ حوالے ءَ، اسپورٹس ءِ حوالے ءَ آیانی بھی کار ہستاں، تو مارا اسپانسر کتے کہ او شما اسٹارٹ اپ زیرے۔ ہمے فرسٹ، سیکنڈ پروجیکٹ بیتا بلڈ بینکنگ ءِ رند، ہیلتھ کیئر ءِ رند میں جو میں اسٹارٹ اپ زرتے اسپورٹس ءِ، گڑا فرسٹ پروجیکٹ مئے سمر کیمپ بیتا۔ الحمدللہ سمر کیمپ میں اسٹارٹ کو، فرسٹ ویک ءَ مئے رجسٹریشن 150 ءَ چہ پلس بیتگاں۔ اے تو انڈر 10، انڈر 12، انڈر 14، انڈر 16، صحیح، اے سجیں مئے کرا چک کائیگا بیتگاں۔ و ما جب وتی رجسٹریشن کلوز کتا، 350 مئے کرا چک بیتگاں، آل اوور ملیر ءِ۔ ما آل اوور ملیر ءِ چکاں چہ پدا ما استیں ٹیلنٹڈ چک کشتاں، آئی رند پدا مارا 50، 55 مارا چک ٹیلنٹڈ ملی، انچیں ٹیلنٹ کہ ما گوشاں کہ آ کراچی ءِ ہرچی یک ٹف ٹیم ءَ بھی بیٹ کنگے آیانی کرا کانفیڈنس بیتا۔ آنی لوگ ءِ چک بیتگاں، گلیانی توکا لیب والا بیتگاں، کسا فوکس نہ کتا۔ ما یک پلیٹ فارم پرووائڈ کتا، ماشاءاللہ آ پلیٹ فارم ءِ ذریعہ مرچی ماشاءاللہ ملیر توکا یک ٹاپ اکیڈمی ہے، گل بلو فٹبال اکیڈمی۔ آئی سجیں چک آدا ماشاءاللہ ٹیلنٹڈ آ، اور ہرچ یک شریں ٹیم آ، انی کراچی یونائیٹڈ ءِ بازیں چی ٹورنامنٹ لگا، اسٹینڈرڈ چارٹرڈ ٹورنامنٹ لگا، بازیں ٹورنامنٹ لگا، ہرچ یک ٹورنامنٹ آ ماشاءاللہ سر ہائیسٹ اسکور کنگا اور یک شریں رینکنگ ءَ دیما آئے گا۔ اور ہمے چکاں چہ ما جو پروجیکٹ سٹارٹ کنیں، ما وڑے ڈفرنٹ ادارہانی گوما، ڈفرنٹ کمپنیز گوما ما استیں کولیبریشن کنیں گو۔ وڑے یک انچیں ادارہ گوما ما کولیبریشن کو کہ مئے چکانی ٹیلنٹ ءَ تو دیما پروموٹ بکن، ترا ہرچ یک چکی لوٹی ما چکا تیار کنیں ترا دیں تو یہ دیما پروموٹ بکن تاکہ آئی کیریئر شر ببنی، آ دیما در بہ وتی ٹیلنٹ ءَ دیما بیاری اور دنیا ہم خبر بکپی کہ اے کجام کلچر ءَ چہ اتکا، کجام علاقے ءَ چہ اتکا۔ گڑا ما انچیں ادارہانی گوما ما کولیبریشن کو، آیاں مئے گوما کنفرم کو کہ ہو ما شمئے گوما کار کنگ لوٹیں۔ ما چیزے چک ادا ٹرائل واسطہ برتا، مئے ماشاءاللہ پنچ چک سلیکٹ بیت۔ پنچا چہ مئے استیں چار چک قطر ٹور واسطہ سلیکٹ بیت، جو تقریباً یعنی نومبر فرسٹ استیں ٹور شتگاں قطر اور ماشاءاللہ اسپائر اکیڈمی یک ٹف ٹائم داتی اتکگاں۔ اور ہمدا چہ مئے یک ادارہ سمجھ کراچی توکا ہائی لائٹ بیت کہ سدھی گوٹھ یوتھ الائنس اسپورٹس ءِ حوالے ءَ، ہیلتھ ءِ حوالے ءَ اے وڑیں کار کنگ ءَ۔ تو مردمانی اپروچ مئے گوما زیادہ بیتا۔ بالکل، لاسٹ ٹائم منا باز شر لگے کہ مطلب سجا چہ پہلا جو ہیلتھ باز چوشیں نا کہ بازیں مردم ہیلتھ ءِ سرا کار کنگے اور خاص کر زالبولانی بابت ءَ اے چیز منا باز شر لگے کہ ایشی ءَ زالبولانی کیسز باز کاینتی۔ چاہے آ انٹیریئر سندھ بہ بی، بلوچستان بہ بی، وتی کراچی ءِ توکے مردم بھی باز آئی بابت ءَ۔ اور دومی کہ اسپورٹ ءِ، من گوشاں کہ اسپورٹس ءِ بابت ءَ ما وتی گپ ءُ تران ءَ برجا بکنیں، بلے انوں وہد بیت یک گونڈیں بریکے۔ گل چاروکاں بریکے زوریں، چیا من زاناں کہ شمئے دل بھی نہ گوش کہ من بریکے بزور، چو ایشاں تو وش وشی کار کتا، منی دل بھی گوش کہ مرچی من خاموش بہ باں اور بننداں۔ اش بکناں کہ ایشاں چی چی گوشتا، بلے انی یک بریکے زورا کپی مارا۔ انوں وہد بیت یک گونڈیں بریکے، بریکے زوریں، بریک ءَ مراگش برجا کنیں۔ وش اتکے منی وشی وشی گل چاروکاں، تو بریک ءَ چہ پہلا ما گپ ءُ تران کنگ ءَ اتیں، ما گوشاں کہ ما ہمائی ءَ پدا برجا بکنیں کہ جستے مصطفی صاحب ءَ گو کہ شنی آرگنائزیشن جستے آئی ءَ ہیلتھ ءِ اور اسپورٹس ءِ حوالے چہ کار کنگی۔ ما جست کنگ لوٹاں کہ شنی جستے فیوچر پلاننگز چی آں؟ منی حوالے ءَ چی بگوش؟ مستقبل ءِ واسطہ چی سمجھتا؟ فیوچر پلاننگ سدھی گوٹھ یوتھ الائنس ایشاں کہ سدھی گوٹھ یوتھ الائنس جو کانسیپٹ ہے وہ ماسٹر امام بخش کا آرتگ، جو ما گوشاں مئے یوتھ واسطہ، نیگیں ملیر یوتھ واسطہ یک انسپریشن ہے۔ ماسٹر امام بخش کے کانسیپٹ آرتا اور آ یک جنریشن ٹو ما اگر بگوشیں ما سیمی جنریشن ما ایشی کنٹینیو کنگے۔ مارا چہ پہلا مئے کماش بیتگاں، آ ایشی الائنگا بیتگاں، آیاں مارا ٹرین کتا، نی ما دیما اتکیں، ما وتی یوتھ ءَ ٹرین کنگے کہ باندا ما مصروف بیں وتی پرسنل لائف ءَ، آ مئے جاگہ ءَ بیاں بدیراں۔ فرسٹ چی ہمیشہ مقصد کہ ما وتی یوتھ ءَ ٹرین بکنیں، یوتھ ءَ انگیج بکنیں، یوتھ دگہ نیمے مرو۔ بالکل۔ معاشرے دگہ برائی، باز برائی ہستاں، کلی منشیات نہ۔ انیگیں دور ءَ سوشل میڈیا ہرچ یک چکی دستیں تو سمجھا، ہرچ آئی کوئی لمٹس نیستاں۔ اور مئے معاشرے، مئے بلوچ معاشرے توکا اے ہستیں کہ اگر مئے پیرنٹس مارا فون ءَ دیاں تو آئی چیکنگ بیلنس نیستیں۔ حالانکہ چوشیں اپلیکیشنز ہستاں، براؤزرز ہستاں کہ تو آئی چستیں تی چک چے چے ہسٹری سرچ کنگی تو ہسٹری چیک کت کنے، بلے آ نالج ہی نیستیں۔ ہمیں لوٹا کہ ہرچ ایک پیرنٹس ہے، ایک انچو جنرلی گپ ہے، ٹاپک ءَ چہ ہٹ کے کہ ہرچ ایک پیرنٹس ءَ ما ریکویسٹ کناں کہ تو وتی چک ءَ جب فون ءَ دئے، گڑا لازم آئی ءَ چیک اینڈ بیلنس بکن گو، تاکہ ترا خبر بہ بی کہ تئی چک ہسٹری ءَ چی چی سرچ کنگ ءَ، بالکل۔ چی چارگ ءَ، کجام نیم ءَ روگ ءَ۔ اگر تو کلی گوشے کہ چک انگیج بہ بی، مطمئن بہ بی یکی چیز ءَ، گڑا سمجھ آئی ءَ مینٹلی بھی گروتھ بیگ باز مشکل ہے، فزیکلی تو باز مشکل ہے، فزیکلی ایکٹیویٹی توکا نہ ہے۔ اور مئے جو روٹین ہے چکانی صبح چہ لے کر نہ کہ بیگاہ تک اسکول، اسکول رند مدرسہ، مدرسہ رند ٹیوشن، فزیکل ایکٹیویٹی ہچ نیستاں، چیا کہ مئے ایجوکیشن جو ٹائمنگ ہے باز زیادہ بیگا، مئے کورسز باز زیادہ بیگا اور تعلیم معیار آ وڑا نیست نہیں۔ کورسز باز آں، سبجیکٹ باز آں، بلے آ معیار آ نیست ایں اور آ ٹائم ڈوریشن بھی آیانی باز آں، فزیکل ایکٹیویٹی کت نہ کنے۔ ہاں۔ دماغ سبک بیگ۔ ہاں، ہمیں انچیں، ہمیں وڑیں کہ چک یکو کلی ہما رٹا والا سسٹم ملنگے، کانسیپٹ وانگ ہچ جاگہ نیست ایں، نہ کہ تو یونیورسٹی ءَ کائے رسے کہ تو گوشے وانگ ویشیں۔ ادا کانسیپچول وانگ ویشیں، اے وڑا وانگ بی۔ ما و سجیں پورا نرسری ءَ چہ لے کر نہ کہ انٹر تک ما کلی ہما رٹا رٹا چیز وانتگاں۔ چکانا یک اگر ما یک سبقے بھی بوانینی، یا ہمیں وڑ بوانینی کہ اگر ہمیں سبق کے یک یک الفاظ یا چرا ای باز چیز سکگا ملی۔ بالکل، بالکل۔ ہر چیز چیزے بوانی آئی یہ مقصد خبر بھی ہوئی کہ من شے وانگ چے مقصد بوانگ۔ بالکل۔ صحیح۔ اور باقی جو سدھی گوٹھ یوتھ الائنس سے بنانے کے مقصد ہیں اور ماسٹر امام بخش ایشی جو کانسیپٹ ہیں یوتھ الائنس یا ماسٹر امام بخش کا آرتگ وتی وقت جب آیا یک اسٹرگل ہستیں، یک جرنی ہستیں۔ آئی رند پدا آئی وتی یوتھ تیار کتا، آ یوتھ برزا اتکا، آیاں پدا مارا تیار کتا، ما نی وت آیانی جاگہ اتکا، نی ما وتی جنریشن ءَ، فورتھ جنریشن ءَ ما تیار کنیں، ما تھرڈ ءَ، ما فورتھ ءَ تیار کنیں۔ بنائینگ ءِ مقصد اشی کہ یوتھ ءَ یک جاگہ کنگ، آیاں ایجوکیشن، اسپورٹس اور ہیلتھ، اے سئیں ہستی چیزاں آیاں مارا پرووائڈ کنگی ہیں اور بہتر طریقے پرووائڈ کنگی ہیں۔ انیگیں جو مئے، بلکہ مئے کماشانی آ آئیڈیا نہ بیتگاں، بلے آیانی جو کانسیپٹ بیتا، کانسیپٹ ءَ زیرگیں ما چا روگیں، نوکیں نوکیں آئیڈیاز ما دئیگیں، بلکہ مئے جو جنریشن جو آیاں ما تیار کنگیں، آ کایاں، آ نوکیں آئیڈیاز گوں ما کایاں، چیزاں انگا بہتر طریقے ءَ لینڈ بالکل۔ مصطفیٰ صاحب، انگا ما جو استیں ہیلتھ بابت ءَ گپ جا، اسپورٹس بابت ءَ گپ جا، اگاں ما ایجوکیشن ءِ نیمگا نیتکگیں۔ ایجوکیشن، اگاں ما بچاریں کہ ملیر ءَ انچیں گوٹ بھی استاں کہ اودا چہ گوشنتی چک اسکول ءَ تک نہ روگے آں۔ گڑا اے حوالے چہ شما چی سوچت ءَ؟ چی انگت تک ما ہمائی کریں ڈسکشن کنگے، ایجوکیشن ءِ الفاظ انی ات جو ما سوچگ ءَ اتاں کہ ما ایجوکیشن ءِ بابت ءَ گپ کناں۔ بالکل۔ شما ایجوکیشن ءِ حوالے چہ کار کنگ ءَ اتاں یا نہ کنگ ءَ اتاں، چی سوچت ءَ؟ بالکل، ایجوکیشن ءِ حوالے مئے یک پروجیکٹ پینڈنگ توک ءَ، ایس ڈی او اسکل لرننگ ڈیولپمنٹ پروگرامز۔ مئے پیج ءَ بھی ما اناؤنسمنٹ کتا کہ ایشی ما ڈفرنٹ کورسز سٹارٹ کنیں۔ فرسٹ کورسز مئے بھی انگلش لینگویج، سیکنڈ بھی مئے بلوچی لینگویج۔ انگلش لینگویج ہمیں وجہ سٹارٹ کنگ لوٹیں کہ جو مئے اکیڈمی چکاں، فرسٹلی جو مارا 60، 65 جو مارا چک گونے، آ ہرچ ٹور ءَ رواں، چاہے آ انٹرنیشنل ٹور ءَ رواں یا بازیں جاگہ رواں، آیانی کانفیڈنس لیول، آیانی کمیونیکیشن اسکلس آ وڑا نیا کہ آ دیما استیں گپ کت بکناں یا انٹرویو دات بکناں، وتی کلچر ءَ ادا ڈیفائن کت بکناں، وتی کلچر ءَ پریزنٹ کت بکناں کہ ما کجا چہ اتکگیں۔ آئی واسطہ ما گوشتہ کہ اے پروجیکٹ ءَ سٹارٹ کنیں، سجنا چہ پہلے وتی چکاں استیں موٹیویٹ کنیں، آیانی کمیونیکیشن اسکلس آیانی شر بکنیں تاکہ آ دیما شری طریقے بہ۔ دومی ایش کہ انگلش لینگویج انیگیں وقت ءَ اور دیمتر باز ضروری ہیں۔ چاہے آ بلے یک لینگویج ہے، بلے ہر یک جاگہ ءَ تو رہے، چاہے تو بلوچ ہے، تو اردو ہے، تو اردو اسپیکنگ بہ بے، رابطہی زبان یک رابطہی زبان ہے۔ آ ترا لازم سکگی لوٹی اور انیگیں دور ہر یک پروفیشنلزم توکا تو رہے، چاہے بینکنگ سیکٹر بہ بی، I T بہ بی، ڈاکٹر بی، ہر جاگہ ترا انگلش لینگویج ضروری ہے، مسٹ ہے۔ تو ما گوشاں کہ اے لینگویج لازم ہر جاگہ سکگ لوٹی اور ملیر ءِ تہا بازیں انچیں ادارہ استاں جو اے فری آف کاسٹ استیں انگلش لینگویج کلاسز ہلائینگا، سینٹر ہلائینگا اور ایون کہ بازیں مردم اے چیزاں انگا واقف نہ آں کہ جو مردم گوشاں کہ اسٹریٹ ایجوکیشن جو کانسیپٹ ہے جنید جمشید آرتا، بلے اے غلط ہے کہ اسٹریٹ ایجوکیشن جو کانسیپٹ ہے ماسٹر امام بخش کا آرتا 1970 ءَ۔ ہمائی کانسیپٹ بیت اسٹریٹ ایجوکیشن، اسٹریٹ ایجوکیشن ءِ رند پدا ایم آئی بی سینٹر بنتا، پدا ہمے وڑ اے سلسلہ آیان بیتا اور الحمدللہ انی دو ڈھائی سال ما استیں وتی ایجوکیشن سینٹر بند کتا چیز ایشو آنی وجہ چہ، انی پدا انشاءاللہ ایس ڈی او اسکل لرننگ ڈیولپمنٹ پروگرام ءِ تحت ایجوکیشن سسٹم ءَ شر کنیں۔ ایجوکیشن سسٹم توکا کلی اے کورسز نہ آں، بلکہ کیریئر کونسلنگ سیشن بھی ما کنائیں۔ ایون کہ انی ما کیریئر کونسلنگ سیشن کتا چائنا اسکالرشپ ءِ حوالے ءَ کہ جو مئے اسٹوڈنٹ بیتیں جو آیاں انٹر کلیئر کتا، شریں پرسنٹیج ءَ مشتہ کہ آیاں اسکالرشپ ءِ بارے ءَ اویئرنیس بہ بیت تاکہ آ ڈن ءَ در بیایاں، ایجوکیشن ءِ جو اے اپورچونیٹی ایشی استیں فائدہ چست بکناں۔ الحمدللہ سیشن کو، سیشن رند ماشاءاللہ مئے استیں چار اسٹوڈنٹ جو منی ورکنگ ممبر دو آئین تو بیتا، چار اسٹوڈنٹ آنی اسکالرشپ بھی بیتا، انی چائنا فری آف کاسٹ ایجوکیشن حاصل کنگا۔ اور ایشی چہ ابید جرمنی ڈاڈ اسکالرشپ ہیں، آ ہم انی آئیگی ہیں تو آئینی حوالے بھی ما انشاءاللہ باز جلد کیریئر کونسلنگ سیشن ایر کنیں۔ ایشی چہ حوالے ما چکانی جو مئے اکیڈمی چکاں آیانی یکو کیریئر کونسلنگ یکو بھئی آیانی درستیں چیزانی بارے کہ اسپورٹس انچیں چیزے آئی وتی یک لینگویج ہے۔ بالکل۔ تو اسپورٹس مین ئے، تو درستیں چیز تو وت سکے۔ چک اگہ اسپورٹس لیب کاں، آئی تربیت، آئی اخلاق، آئی کمیونیکیشن سکلز، آ درستیں چیزاں آ اسپورٹس وت سکارینی۔ اگر آ اسپورٹس مین ئے، آئی اگر مائنڈ بنائینتگ من اسپورٹس مین بنی، آ درستیں چیزاں سکے۔ فزیکلی اور مینٹلی فٹ بیتے، گڑا ہر جاگہ دیم روی کت ہر جاگہ آئی کانفیڈنس انچو دیما کہتے ہیں کہ ہر یک کارے اوشی من کنانی۔ اوشی اے کار ما کت کناں۔ چی آئی کانفیڈنس بلڈ اپ ہیں، آئی ایک اسپورٹس مین ہے، آئی انرجی انچو باز ہیں، آئی تو پوٹینشل انچو باز ہیں، اوشی اے کار من کن چی آ فزیکلی اور مینٹلی دوئیں نیما فٹ بئی۔ اور جب ایجوکیشن گوما اور ترا اسپورٹس میں، اسپورٹس بھی گڑا من گوشاں کہ دنیا ہرچ کارے تو کت کنے۔ ما گوشاں کہ ہمے چکاں یعنی دیما یک بولے ایری آ زانا کہ من ایشی چچو اسپیڈ ءَ چہ کک بکناں کجا روتے رسی۔ بالکل، جب بالکل۔ آ ایشی توکا وتی باڈی ءَ بھی استعمال کنگے، وتی دماغ ءَ بھی استعمال کنگے، ایشی مطلب ہے کہ آئی ءَ چہ گیس ہوشیاریں مردم کس نہیں۔ بالکل، جب بالکل۔ آ یکے ٹیما درسی پورے وتی باڈی اور وتی جستے دماغ ءَ یکے ٹیما حاضر کنگے، گڑا بس ما گوشاں کہ مردم ہمے چیزے توکا بروتی، بجائے کہ انو کے ٹیم ءَ اشی کہ ما درسی گیمز وغیرہ کجا آش منی چوکو فٹبال لیبے، کجا لیبے، موبائل توکا گیمے گونی فٹبال لیبے۔ بالکل۔ تو شی کمو ڈنا را دے، ترس ہستی، ترس بیم، درس چیز ہستا کہ انو جستی کڈنیپنگ باز بہ گئی، چوک رو گیا، ادا رو گیا، ادا رو گیا، جستی گلی محلے نے ترس بیتی مردمانی۔ بلے اے نہیں، تو کہ جیسے تو یک ادارہ یا بھی وتی چکانا دات کنے، اے پیمیں بازیں ادارہ ہستاں کہ چکانا سکارینا۔ بالکل۔ شریعتی چکانی ذمہ واری بھی بیاں کہ تو تی چکا اودا را دے، یک ٹیوشن پیما تو تی چکا اودا را دات کنے۔ بلے اے نہیں۔ اور دومی گپ اشی کہ اگر تو موبائل فون ءِ ذکر کو، متی پہلے بھی مراگش ءَ گپ جتا کہ جب یک چکے گروتی اور ما چکا چپ کریں گے واسطے ما یہ جنے، بالکل، بالکل۔ یا ما یہ جنے، دومی آئی ما موبائل فون دے۔ بالکل۔ ما آ جست نہ کنیں کہ آئی ءِ جو گروگ ءِ پشت ءِ وجہ چی۔ اے بھی بیت کن کہ ہو سکتا ہے کہ اما وتی لوگ ءِ توکا سیف فیل نہ کنگے، چاہے خدا جنیکی بھی بی، چاہے بچکی بھی بی۔ بالکل۔ ہراسمنٹ ہر کسی واسطہ ہستی۔ بالکل۔ ہو سکتا ہے آئی ءَ کوئی چیزے پریشان کنگے، ڈنا یہ کسی آئی ءَ چیزے گوشتا۔ بلے انی ما گوشا کہ جو ایک کول پیرنٹس اتکگے، شنی سمجھا ہچ نہیں آئے گئی کہ اگر چک گروگے، اگر موبائل فون بہ دے، چک بلے ہمے چیز ءَ چہ آئی مائنڈ ڈائیورٹ بئی۔ آ یکے ٹیم ءَ چک خاموش بیتے، بلے آ درسیں چیزاں وتی دماغ ءَ فکس کنگے۔ اے درسیں چیز آئی دماغ ءَ رو انگرام شکل ءَ جمع با۔ نی ہما مزن بیتے یا دیمے مردم ءَ فیس کت نہ کن، یا ہما مردم ءَ چہ یا بدلہ زیرگے کوشش کن کہ آئی ءَ جو استی شی گما کسانی ءَ اے پیمیں کارے کتا، یا آئی ءَ غلطی الفاظے کتا۔ شی گما بالکل۔ غلطی الفاظ شرا گوشتگی۔ نی گوشی کہ اے چک بدتمیز چیا، اے چک چیا چو بگڑتا، اے تربیت، اے فلاں، اے فلانی بازیں گپ باں۔ جب ما انیشلی آ چکا نہ چارگے کہ آ چک گروگے، آئی گروگے پشت وجہ چی، چک چڑچڑے، آئی چڑچڑے چی وجہ بیگے، چک دروگ بندگے، چی وجہ دروگ بندگے۔ ما چکا رے گوشیں کہ تو دروگ مبند، بلے اے گوشی اگر گیٹے دپا کسی کہتے بگو ابا ادا نہیں۔ ما وتی سوج دئیگی نا۔ بالکل، ما وتی بازی سوج دئیگی۔ چیز میں وتی لوگ توکا بیگی جو ما چکا را وت سوج دئیگی، پدا یہ بعد ما زیر دست سرا کنی، آئی میں چک چو بی۔ میں یہ چیزاں نہ چاریں۔ میں اسکول رویں، پیرنٹس ٹیچر میٹنگ بئی، میں ٹیچرانی گوش، میں بازیں میٹنگ دیتگاں، اودا پیرنٹس گوش کہ منی چک گوشت نہ ورگے۔ آ پیرنٹس ٹیچر میٹنگ اے واسطے نہیں تو یہ بگو کہ منی چک گوشت نہ ورگے۔ تو یہ اے چیز جست بکا کہ منی چک چی چیز تو کمزوری۔ بالکل۔ منی چک لوگ ءَ چپے، چے وجہ چہ چپے؟ اسکول ءَ کسی ءَ چیزے گوشتا یا دگہ چیزے بیتا۔ اے درسیں چیز مردم جست بکن تو آئی ٹیچرے گما انگیج بہ بے، آئی ٹیوشن ٹیچرے گما انگیج بہ بے، تو چکے گما وتی یک بانڈنگے بہ بنائیں کہ کوئی بھی چیزے بھی پہلا بیتے ترا بگوشی۔ بازیں انچیں چک ہستے جو ٹی وی ءِ توکا مسلسل یک چیزے چارگے آں، بلے آ اے ترسے کہ اگاں من وتی لوگ والے ءَ نہ بگوشی، من وتی مات ءَ بگوشاں، من وتی پت ءَ بگوشاں، خاص کر یک کمیونیکیشن گیپے بیتے نا، یک ایشی یک کمیونیکیشن گیپ اور یک عزت آرے یک ترسے بنیتا کہ آ گپ کت نہ کناں۔ بازیں بچک انچوشاں جو سوشل میڈیا ءَ پوسٹ کننتی کہ ما بس عید ءِ انتظار کنیں کہ ما وتی پت ءَ گلاش بکنیں۔ شمئے پتے بروے گلاشی بکنے تاں، شما چیا انچو کمیونیکیشن گیپ داتا؟ شما ایگ ما ہبر بکنے تاں، شمئے ہر چیزے شما ایگ ما شیئر بکنے تاں۔ ہمے پیمیں مردماں جو آ وتی ٹیلنٹ ءَ چیر دیاں، آیانی دل چے گوشی، اگاں من فٹبال ءِ لیب کنگی، منارا ما آ چیز کت نہ کناں، اے درسیں چیز وتی دل ءِ توکا دبئی نہ ایر کناں۔ بالکل۔ بازیں مردم ہست اے پیمیں، من گوشاں کہ ایشی توکا سجنا چہ دگہ مردم کار کنگی آں۔ بلے جب تی چک تئی کرے تو آئی گرومنگ سجنا چہ پہلا یک ماتی آرا کنگی۔ بالکل۔ چیا کہ اگاں من گوشاں کہ پہلا درسگاہ یک ماتی، من گوشاں کہ کٹے تی چک تی کٹے، تو آئی چے وڑ تربیت کنے، تو آئی چے وڑ گرومنگ کنے، تو آئی من یک باؤنڈنگ کریٹ بکاں۔ من چچو چکرا گوشتا کہ من وتی چکا موبائل فون دئیگے اگہ گروگے۔ شما آئی فزیکل ایکٹیویٹیز ءِ توکا وتی گما اگہ شما چلا بھی کار کنگے تو چکا توار بکنے۔ چیا اگہ شما وتی چکا ابروڈ بھی راہ دئیگے سوچگے نا، یہ بنا بنائے کچھ نہ ملی۔ ایئر وتی بنی نہ کپی۔ شما یہ انگیج بکنے تا، شما فرق مکنے تا کہ یہ چلا چے کئے وہ بچکی، یہ چلا چے، یہ ڈنا چے کئے جنکی۔ اے بچک جنک والے اے چیز ہلاس کنگ لوٹی اور وتی چکانی یکیں وڑا تربیت کنگ لوٹی مارا، چاہے بچک بہ بی، چاہے جنک بہ بی۔ اے دورا درسیں مردم جو استی، ما گوشاں کہ سیف نیاں اور آیانی سیفٹی بجائے مئی پہ بازیں جنک دیتگا جو سوشل میڈیا رواں گوشاں کہ منی ما فلاں مردم چوچو کتا، من فلاں مردم چوچو گوشتا، منی ما ہراسمنٹ بیگے، من چی بکناں؟ اے ہمے مردم ءَ وتی لوگ ءَ شیئر کت نہ کنگی آں، وتی مات ءَ ما شیئر کت نہ کنی۔ اگہ دگہ مردم اودا چہ آئی ءَ صلاحی دئیگی یا آئی ءَ اودا چہ کمو آئی ءَ را ہمدردی اودا چہ رسگی، ہم جنک ڈائریکٹ روتی ہمائی گما اٹیچ بیتی، بلے آئی ءَ غلط یوز کنگی۔ موشے درسی چیز چارگ لوٹاں، ادارہ ہستاں، مردم ہستاں، اے چیزانی سرا یوتھ ءِ گرومنگ ءِ واسطہ کار کنگیاں، بلے جب تک تئی چک تئی لوگ ءِ توکا چہ گروم نہ بینا، آ دیم ترا چے کن؟ اور سجنہ چہ پہلا مارا وتائی اسٹیپ چست کنگی کہ ما وتی چکاں وت سرپد بہ بیں۔ بجائے دگرے بیتی تر بگوشی کہ تی چکاں منا بدے، من یہ گروم بکناں۔ سجنہ چہ پہلا چک تئیگے، ترا وتی چکے خیال کنگ۔ بالکل، بالکل۔ تو منی گپا چہ سہمت ئے نا؟ بالکل، بالکل، 100%۔ انچوشی نا؟ بالکل، انی کہ مئے معاشرے توکا بالکل انچوشی ایں۔ اول کہ اگر ما گپا بجناں کہ مئے پیرنٹس چے وڑا، ما گوشاں آیانی کرا تعلیم اکا نہ بیتا، بلے آ سوشلی مردم بیتگاں تو آیاں مئے تربیت ہمے وڑا کتا کہ مارا چوشیں چیزاں چہ دیر کتگی۔ بالکل۔ اگر ما شیطانی بگوتے، چک اگر شیطانی نہ کن، گڑا سمجھ چکا بیمار ایں۔ بالکل۔ چک شیطانی نہ کن، چک سمجھا بیمار ایں۔ آ اگر آ یک فزیکل ایکٹیویٹی نہ کن، آ لوگ شیطانی نہ کن، کسی گوما مستی مذاق نہ کن، سمجھا چک بیمار ایں، چک کے کار ایں شیطانی کنگ۔ اے مئے کرا چک اگر شیطانی کنگ، گڑا ما گوشیں یا فون ءَ زیر تو برو آدا کارٹون ءَ چار، دگہ کہ چی مووی ءَ چار، سیریل ءَ چار، برو تو آنے مبہ۔ گڑا مئے انی کے پیرنٹس خاص طور پر ما، چیا جو والد صاحب باں، کماش باں، آ وتی آفیسر ہوں۔ بالکل۔ صحیح، آیانی فوکس زیادہ ڈنا بی۔ چیا آ صبح آفیسر ہوں، آ کایاں کدی شپ نیم کایاں، کدی 5 بجے، 5:30 بجے آفیس کلوزنگ ٹائم بی، ہمیں ٹائم کایاں۔ بلے جو مین ذمہ داری موشا ماتے گیں، چکے گرومنگ واسطہ، چکے کانفیڈنس بلڈ اپ کنگ واسطہ، چکے تربیت دیگ واسطہ، آ مین ذمہ داری ماتے گیں۔ اور انی کے جو ما گندگاں ماتاں سسٹم سک آؤٹ ایں، انی کے آ مطلب حالانکہ ہائیلی کوالیفائیڈ آں، بلے اے چیزے سینس نے، اے چیزے میچورٹی نیستیں کہ چکا ما چے وڑا تربیت بدیں کہ آ باندا اگر آئی تو ابراڈ بھی برگے، باندا یک شریں یونیورسٹی ہائی کوالیفیکیشن واسطہ تو آئی تو یہ گریجویٹ کنائینگ لوٹے، شریں تعلیم دیگ لوٹے، بلے کم از کم آئی توکا انچو کانفیڈنس بہ بی کہ آ ڈنا برو دیم مردماں، دیم یک معاشرے، وتی معاشرے درکے دیم معاشرے رو، آ فیس کت بکن۔ بالکل۔ آئی کرا انچو کانفیڈنس بہ بی۔ مئے کرا باز انچیں چک استاں جو شتگاں ڈن ملک ءَ، بلے یعنی چے کہ لوگی چک بیتگاں، فزیکل ایکٹیویٹی توکا انوالو نہ بیتگاں، دے کارا انوالو نہ بیتگاں، اسکول ءَ رند پدے پی سی سسٹم، گیمز، لیپ ٹاپ، ہمے چک بیتگاں۔ جب آ ڈنا شتگاں، آیاں نہ بیت آیانی گوما، یعنی فوکس ہی نہ بیت کہ چے وڑا ما فیس بکنیں۔ و من انی کہ پیرنٹساں گوں ریکویسٹ کناں کہ وتی چکاں فزیکل ایکٹیویٹی توکا زیادہ انوالو بکنے تا۔ اور وت شما ما انی گوشاں کہ مئے جو پہلا چیلنج بیتا مئے سوسائٹی توکا، سیدھی گور توکا کہ ما چتو چکاں ہمے موبائل ءَ چہ دیر بکنیں۔ بالکل۔ پہلا مئے چیلنج ہمے بیتا کہ چک موبائل ءَ چہ دیر بہ بی، سمجھا چک درستیں، آئی ءَ فون نہ ملی، آ وتی واسطہ دگہ ایکٹیویٹی چاری۔ آئی ءَ فون ءَ تو مدے، آ آٹومیٹکلی آ وت رو ڈنا در کے وتی سنگتاں گوں نندی، ڈنا گیدرنگ کنگا لگی، یا بلے زیری، فٹبال زیری، پٹا لیب کنگا لگی، گلیاں لیب کنگا لگی۔ جب چوشیں چکا تو گندے کہ گلیاں لیب تو زیری کاری گراؤنڈ، تو زیری کاری اکیڈمی ہے، تو زیری کاری یک تھیٹر آرٹ ہے، یک شرے پلیٹ فارم ہستے تو ہمودا کاری ہے۔ آئی ٹیلنٹ ءَ چارے کہ آ چونے ٹیلنٹڈ چکے، آ کجام جاگہ کمفرٹیبل ہے، کجام جاگہ شر بیت کنتے گوں، چاہے آرٹ بہ بی، چاہے ایجوکیشن بہ بی، چاہے اسپورٹس بہ بی۔ گوشیں اے چیز ضروری ہے اور اے چیز بہ باں۔ اور سدھی گور یوتھ الائنس ءِ دیم ترے جو پروجیکٹ ہیں، یکے تو اسکل لرننگ ڈیولپمنٹ پروگرام ہے، دومی ہستیں S G Y clean and green movement club ہے۔ کلین اینڈ گرین موومنٹ کلب موشا ہمیں وجہ ضروری ہے ہر سوسائٹی ءَ کہ مئے سوسائٹی ءَ پلانٹیشنز نہ بیگ حساب ہیں۔ بالکل۔ صحیح۔ اور انی کے یوتھ ءَ پلانٹیشن آنی اہمیت ءِ بارے ہچ خبر بھی نہیں۔ مارا، ما وتی یک سوسائٹی ءَ بھی نشتگیں یا میتگے ءَ بھی نشتگیں، ما اے نہ زانیں کہ مئے ایز اے ما میتگ ءَ نندوک، مئے چے چے ذمہ داری ہستاں، چاہے آ صاف ستھرائی ءِ حوالے ءَ بہ بی، چاہے آ پلانٹیشن ءِ حوالے ءَ بہ بی، چاہے ہمسائگانی حقوق ءِ حوالے ءَ بہ بی، چاہے یک چکے تئی ہمسائگیں، آئی ءِ پیرنٹس بلکہ آ ٹائم ءَ ادا نیاں، یک غلطیں کارے کنگیں، باید ما آئی ءَ بگوشیں کہ تو اے کار ءَ مکن۔ بلے انیگیں وقت ءَ ہچ چوشیں مطلب سوچ فکر باز کم ایں، باز کم جاگہ ملگ بی۔ اگر بلوچ کمیونٹی توکا پھر بھی زیادہ ایں، چہ مئے کرا سیاد وارث والا سسٹم ایں نا۔ منی لوگ دیما اگر ہرچی ہستیں، اگر نشتہ، چاہے بھلے منی بلڈ ریلیٹیو نہ، بلے مئے بانڈنگ انچو بی بلوچ کمیونٹی توکا، چونکہ مئے فیمیل رواں کایاں، گیدرنگ بی، ما لازم آئی چکا گریں۔ بلے جبکہ ما اردو اسپیکنگ والانی کمیونٹی ءَ ریں چاریں، ما دگہ جو زبان مردمانی کمیونٹی ءَ چاریں، آ سسٹم بالکل ڈفرنٹ ایں۔ آدا کپل ہم آ وتی دو چک انت، آ وتی حساب ءَ وتی سسٹم ءَ لائنگ، آیانی چک سجیں روچ لوگ ءَ، کوئی فزیکل ایکٹیویٹی نہیں۔ ما گوشاں اے باز نقصان ایں، دیمترا یوتھ باز مشکل اے وڑا گروتھ کنت گوں، جب تک آئی ءَ فزیکل ایکٹیویٹی توکا تو انوالو نہ کنے۔ بالکل۔ اگاں ما گوشاں کہ ما گلی ءِ چکا بچاریں یا تچگے وغیرہ وغیرہ، کدی کدی ما گوشاں کہ منی جستے وتی کزنس وغیرہ ہیں، اگر شنا کمو یا وائی فائی بند بیت یا موبائل فون مدی، ڈائریکٹ واب کپاں۔ بالکل۔ واب کپاں۔ یا گرواں، بور بیگے، بور بیگے، باز ایکٹیویٹی ہستاں، کہ من بروئے من گوشاں کہ تو کمو ڈنا برو، تچک تچکی لیب بکن۔ آ بھی نکنے تو منی جستی کوئینی پشی جو من گوشاں کہ من جنکے موشے تو اشی گوما لیب بکن۔ تو اشی تچ، تو تچ، تی پشتا تچی، تو کمو دگہ لیب بکن، انہ وپسی۔ چیئے کہ آئی ءِ پورا جو دماغ ءَ موبائل فون ءَ قید کت، انچو لگگ ءَ کہ آ وائی فائی نہ چلی، آئی ءِ دماغ کار نہ کناں، یا آئی ءَ ٹیبلیٹ مہ ملی، یا چارج مان نیستی، چارج مان نی، گڑا نشتہ چو گمسومی۔ پورا گار ایں۔ انچو لگے پورا دگہ دنیا توکا گار ایں۔ اگاں ما بچاریں کہ انچیں مردمانا شریں ورگ ملگ ءَ ایں، آ یک شریں، چے گوشاں کہ یک لوگی توکا آں، یک شریں چاگردے ملتا، آئی ءَ را درسیں چیز شریں شریں ملگ ءَ ایں، برانڈ گد گورائیں چکانا، بلے اگاں ما ڈنا یک چکے ءَ بچاریں کہ آ گلی ءِ توکا تچگ ءَ یا لیب کنگ ءَ یا فٹبال ءِ لیب کنگ ءَ، آ زیادہ ایکٹیو آں بجائے اشا چی۔ بالکل، بالکل۔ چاہے آ مینٹلی بہ باں، چاہے آ فزیکلی بہ باں۔ نی گڑا مردم گوشی ما وتی چکا را شتریں چیز دئیگ ءَ، بلے منی چک انگا چوشی، منی چکے کرے اے فلاں فلاں ٹیکنالوجی ہستی، منی انگا چک چوشی۔ تو چکے ہمے کالی ٹیکنالوجی ءَ بند کش، گلی ءَ برو، ہمے چکانی گوما لیب بکن یک گھنٹے، آ شر بئی۔ سمجھا نہ ایت چکانی کہ لیب نیستی۔ اور دومی گپ تو اے جا کہ کماش جو استی آفس ءَ بینتی، اور انی کے ٹائم ءَ جو اشنتے یہ زالبول بھی آفیسر ہو گیا، انچو ما گوشاں کہ منی ماں جو استی ہاؤس وائف ہے گوما اور آئی آفس جاب بھی کنگے۔ بلے گوشاں کہ جب آ آفس ءَ چہ لوگا اتکا، یہ گوشتے کہ درو چک منی ریما بہ باں۔ بالکل۔ اور ما گوشاں کہ ما درسی لیب کتگاں، وتی ماتیگ مائیگ مارا کہانی سنائینتا، مئے کرا کیرم بورڈ بیتا، بیٹ بال سب کچھ لوگے توکا بیتا اور ما لوگا ہی لیب کتا۔ بلے ما جو استی فزیکل ایکٹیویٹیز کتگی۔ اور اے چیزے ما گوشے، اے چیز انگا استے کہ سنڈے والا روچ بیتی، نی سنڈے والا روچ کہ ما درو اتوارے روچے نی منی ماشی کہ درو مردم امدا بہ باں۔ تاکہ مئے گیدرنگ بہ بی۔ صوب ناشتہ ما درو مل کے بکنیں۔ فیملی کمیونیکیشن ضروری ہے۔ اے ضروری ہے۔ اور جب ما گوشاں کہ پہلا بھی لوڈ شیڈنگ بیتا، نہ گوشاں کہ لوڈ شیڈنگ انی ہے۔ نہ، پہلا بھی بیتا۔ بلے پہلا ما ہمشی کہ ڈنا شتگی، گلیاں مردم نشتگاں یا چھتا مردم نشتگاں یا کمیونیکیشن کتا یا کہانی اش کتا، بلے یکی کہانی بیتا جو ہر بار چینج ویگا بیتا، بلے ما اش کتا۔ اے چیز ءَ چی ما گپ شیئر بھی کتگاں، وتی ماتانی گوما، وتی گوارانی گوما، وتی پت ءِ گوما۔ بلے انی اے چیز نی، لائٹ رواں، درسیں مردمان وتی موبائل فون گونی کنڈا نشتگاں۔ بالکل، ہمے وڑا۔ اے آ ما گوشاں کہ سوشل ہرچی ماتے جو استی، آ ڈنا بھی کار کنگئی، اے نہ گوشاں کہ مکاں۔ اے ٹائم ءِ توکا ما گوشاں کہ مات پت دوئیں بہ با چو کار بکناں وتی چکانی مستقبل ءِ واسطہ، بلے مستقبل اے نہیں کہ اگر شما ڈنا کار کنگے تو شمے جستے چک سجے روچ اگر اے اسکول ٹیوشن ءَ چہ فارغ بہ بی، موبائل فون ءِ توکا انگیج بہ بی۔ پروفیشنل لائف الگ اے۔ اے نہیں کہ اگر شما آفس ءَ کوئی غصہ ءِ چیزے بھی تایانی زارا بیا وتی چکانی سر بکشتاں۔ گیشتر انچوشیں۔ جب تو آفس ءَ چہ در کائے، تی آفس ءِ ہر چیز ءَ تو مئی آفس ءِ توکا ہی بکن۔ جب تو لوگا کائے، یک فریش موڈ ءَ، ما شو کدی بھی تی پرسنل اور پروفیشنل لائف ءَ دوئینا مرج مکن۔ جب یہ مرج بیتا، گڑا بسم کہ بس کہانی خراب ہے اور اشی ءَ گیش و گیوار کنگے کوشش بکنے تا۔ بالکل۔ اور من گوشاں کہ اگر ما شمے چکانی مستقبل ءِ واسطہ اگر ما کمائینگ ءَ ایں، اے گران نہادی ءَ ما گر و در کنگ ءِ واسطہ کمائینگ ءَ ایں، گڑا آیانی جو استی باندات ءَ بھی شر کنگ ءِ واسطہ مارا آیانا ٹائم دیگ لوٹی۔ بیائے وتی چکا جست بکنے کہ مرچی پورے روچ ءَ شما چے چے کتا۔ بالکل۔ شما وتی روٹین ءَ بھی آئی ما شیئر بکنے تا۔ کوئی گپے چیزے بیتا شما آئی ءَ بھی شیئر بکنے تا، تاکہ چکانی تکے کانفیڈنس بہ بی کہ منی امے منی گما اے ہبر شیئر کو، منا لگی منی گما بھی چیزے ما بھی بیایا اے گپا شما شیئر بکنا۔ بلے اے انو چوشی کہ اگر ما کوئی گپے چیزے کنگا بئی، ما وتی چکا پاد کنیں، اودا چی کہ شما پاد آیتا مارا گپے کنگی۔ اے باز چیزا اور اے چیزا را سمجھگے ضرورت ہے۔ اور ما گوشاں کہ اے چیزا بہ سمجھتا۔ ما لوٹاں کہ منی جستی پروگرام واد ہلاس بوتا، تی کوئی کسانی میسجے؟ منی کسانی میسج ہمیش ایں کہ سیدھی گڈ یوتھ الائنس جو کانسیپٹ ایں، آ ما گوشاں ہرچ یک علاقے بہ بی، آدے یوتھ ایکٹیو بہ باں، اے کارا بکناں۔ چیا کہ یوتھ اگر شما لوٹے کہ شمے معاشرہ شر بہ بی، شمے سوسائٹی شر بہ بی، اور جو معاشرہ جو دگہ برائی استاں، منشیات بالکل۔ یا جو انی جو 3% ایکٹیو ہیں جو آ لوٹاں کہ ہما معاشرے توکا اے ایکٹیویٹی نیست، آ کایاں وتی ایکٹیویٹی اسٹارٹ کناں، بالکل۔ جو آ معاشرے نقصان دیاں گو، تے یوتھ ءَ نقصان دیاں گو۔ مین جو فوکس تے یوتھ سرا بہ بی۔ ترا یوتھ دیما آرگ واسطہ ترا انگیج کنگی، آئی سرا کمو کار کنگ لوٹی۔ آئی رند ہمے یوتھ ترا چتو سنبھالی، آ تی سوچ ایں۔ تو ایکسپیکٹ بھی نہ کنے، آ یوتھ چکا ٹیلنٹڈ بی، آ یوتھ چکا پوٹینشل بی، آئی توکا چکا اسکلز کائیں، چکا آ وتارا استیں گروم کنتیں گو، کلی تئی یک کسانی کوششاں گو۔ بالکل۔ اگر ہمینچک مردم تئی چینل ءِ توسل ءَ چہ ہرچی مردمے مارا چارگ ءَ، یعنی گندگ ءَ، ما ریکویسٹ کناں درستیں ملیر ءِ، لیاری ءِ، کراچی درستیں یا بلوچستان ءِ ہمینچک علاقہ ہستاں، میتگ ہستاں، درستاں یوتھاں گوں ریکویسٹ ایں کہ سیدھی گوڈ یوتھ الائنس ءِ کانسیپٹ ءَ وتی میتگ ءَ بھی ہستیں امپلیمنٹ بکنتاں گوں، ایکٹیویٹی بکنتاں گوں، چاہے ایجوکیشن بہ بی، کیریئر کونسلنگ بہ باں، چاہے وا اسپورٹس ایکٹیویٹی بہ باں، سمر کیمپ بہ باں، یوتھ چیمپئن شپ ٹورنامنٹ بہ باں، چاہے ہیلتھ حوالے بہ بی، ہیلتھ حوالے، ہیلتھ کنسلٹنسی یک شعبہ شما بہ بنائینے، آئی حوالے شما گائیڈ بکنے تا مردماں، بلڈ بینکنگ سسٹم جو موشن یک مئے معاشرے توکا اگر ضروری ایں موشن، ایشی بغیر بعض مشکلات دیما آئے گا مارا، بالکل۔ خاص طور پر مئے بلوچ کمیونٹی ءَ، چیا مئے گیشتر پیشنٹس ہستیں بلوچستان نیمگے اور بلوچستان ءَ ہیلتھ فیسلٹیز چون ءَ سجی دنیا زانتے ہیں۔ بالکل۔ صحیح۔ ما لوٹاں کہ ہرچ یک میتگی ءَ، ہرچ یک سوسائٹی ءَ سیدھی گوڈ یوتھ الائنس ءِ وڑیں یوتھ ایکٹیو بہ باں، اے کار ءَ دیما بہ براں، وتی یوتھ ءَ بسنبھالیں، ہمے یوتھ شمے دیمتریں مستقبل ءِ معمار انت۔ بالکل۔ باز باز منتوار تو قیمتی وہد مارا دات۔ گل ءِ چاروکاں، مئے مراگش ءِ وہد سرجم بوتاں اور ما یک گپے گوشگ لوٹاں کہ من بازیں گپ گوشتہ، بلے یک گپے گوشگ لوٹاں کہ اے پیمیں بازیں یوتھاں جو بہترین طریقے ءَ کار کنگیاں، موشاں کہ پاکستان باز مزنی، پورے دنیا باز مزنی، اے یک دو یوتھ ءِ کار نہیں، جب تک اے کارا ما وت بندات نہ کنیں۔ ضروری نہیں کہ جستی ما گوشاں کہ ما یکیں مردماں ما چی بکناں۔ اگاں یکیں مردم وتی پادا دیما کا، گڑا آئی پشت ءَ رمگیں مردم کئیت۔ سجنا چہ پہلا مردم اے چیزا بسوچی کہ اگاں ما گوشی کہ اللہ پاک ءَ مارا انچو چیز داتا، ما آئی شکر ءَ چو ادا بکنیں۔ منی نزدیک اللہ پاک ءِ شکر ادا کنگ ءِ بہترین طریقہ ایشی کہ آئی ءَ ترا ہرچ صلاحیت ءَ چہ نوازینتا، آئی ءَ ترا ہرچ ہنر ءَ چہ نوازینتا، تو آیاں استعمال بکن و دگہ یک مردمے کارا بیا۔ ہمے صلاحیتاں دگہ مردمے توکا اجاگر بکن۔ اللہ پاک ءَ ہرچ مردمانا الگ الگ صلاحیت ءَ چہ نوازینتا۔ ہمیشی کہ ما آئی صلاحیت ءَ، آئی پجار کنیں کہ آئی کوشش بکنیں۔ اگاں ما یک کوششی ءَ چہ یک مردمی ءِ زندگی بہتر بئی، آئی زندگی بنی، آئی مستقبل بنی، و آ مئے وتی راج قوم ءِ واسطہ وتی جی گوشنتی نام ءَ بلند کن، برز ءَ بلند کن، گڑا ما چیا مکنیں؟ اے دور ءِ توکا جیلسی، نیگیٹیویٹی باز ایں۔ اور یک چیزے باز بیتے نا، مشاں یرا بس ایں۔ نی ما پازیٹیو چیزا دیما بیاریں۔ اگہ یک مردمے مارا چہ دیما روگے، ما آئی ءَ گوشی کہ آ مارا چہ مزید دیما برو، آ مارا چہ گیش دیما برو، چہ کہ آ مئے وتی راج ءِ مردمے۔ آ مئے وتی راج ءِ واسطہ ہی کار کن۔ اگر مارا چہ گیش دیما روتی، آ مئے نسل ءِ واسطہ ہی دیما کار کن۔ اگاں من آئی ءَ چہ دیما نہ شتاں، بلے آ جب دیما روگے، آ یک شریں کارے کن، منی زاگانی واسطہ ہی شریں کارے کنتی۔ اے چیزاں مردم بسونچی اور ما گوشاں کہ اللہ پاک ءِ شکر ادا بکن اور آئی شکر ادا کنگے بہترین طریقہ ہمشی کہ ما دگرانی مدد بکنی، جو ہما صلاحیت جو مارا رستگاں، ہمائی استعمال بکنی۔ گل ءِ چاروکاں، نوں شمارا دگہ وتی ہوسٹ ءَ را اجازت۔ انچو ما دعاں گوں وتی مراگش ءَ بندات کن، انچو دعاں گوں وتی مراگش ءَ ہلاس کنیں۔ وش بہ بات ئے، خوش بہ بات، شگرنچ بہ بات ئے۔ السلام علیکم، اللہ نگہبان، اللہ میار۔